یلا چو مکا در بزو۔ الا پسا من دے۔ شر پیرے کئی پنچ پیک کئی، پنچ پیک کئی۔ من آرام متی زر۔ دپے گیر پسی، کتری دپے گیر۔ جماعت، او جماعت، کجے جماعت؟ بیا، کجا گڑے تو؟ بیا، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا ناکو رحمت بیا۔ جوڑے؟ جوڑے، ڈڈے، وشے، طبیعت وشے؟ جوڑے۔ شکر الحمدللہ۔ میں موٹر بند کو، لینا وارا منی۔ تو آپا بوتگے؟ آؤ۔ ہاں۔ بیا لوگ بیا۔ آئے دمان کے نندے۔ لینا بار تو شریں مچ ماشاءاللہ۔ آؤ، پر لین نہ دا نہیں۔ لین نہیں آؤ، لین نہیں، لین جو استا مکان۔ بیا، پتر رحمت۔ ہاں، بیا۔ او۔ یا اللہ۔ ہاں، دگہ تو شکر اللہ وش۔ شر وشے۔ شکر وش دپا۔ الحمدللہ۔ اللہ وش بکن۔ چوک، گونڈو، بازار، مردم، پارٹی۔ درست شکر۔ درو وش خیر ہیں۔ ناکو رحمت تو حال خبر تو ورچی من دمگا۔ ما او، ما پہ خیری۔ ما حالا گے کہ ترا پسوکی ہستیں۔ جو، ہاؤ۔ ما ہمیشہ گڑا اتکا من گو تئی پسا چاری، ای عید دست و دپانی۔ ہاؤ۔ عمرہ چنائی منی پسے وت شنک بوتگاں۔ ہاؤ، ما داشتگا چو ڈلگو بوتگاں، عیدی کتگاں۔ بلے ای رندا ہمیں کھا نیست، آپ نی، کھا نی، پس شدیک کتاں۔ ہاؤ۔ نو شنک کی ہستے منا دوست نہ بی، گوشی کم کی ڈلگ تر بی کہ چوک چمداراں۔ ہاؤ۔ نو ما اشکو گوشتی تئی کرا پسی ہستے، من پسی ہستے، پسا چارے۔ جی ہستے پسی۔ او۔ من تو پسا دئی ہوں۔ او۔ او ما اشکو گوشتے تو چو گوشتا کہ من وتی پسا دئی کہ من گٹاں۔ نو من گو اگاں منا دوست بی گڑا من زوری نے۔ او۔ مرے آپ گرش موستا۔ آپ میار، آپ میار تکلیف مکن، ما آپ وارتا پیدا کیا۔ کجا آپ وارتا؟ ما نو ما چکر رانی، ورانی، ترانی، واجہ ما آپ وارتا، بلے تو وتی پسے قیمتا بگوش، تئی پسے قیمت چی چکے واجہ؟ پسے قیمت، پسا ما کاری۔ ہاں۔ بچار تے قیمتی بند تے وا۔ ہاں، شر نو، ایو شر نو، تئی پسا ما چاریں۔ ہاں۔ مارا دوست بی گڑا ما تئی پس پس شر، شر پسا کار بر۔ ہاں، پسا چاریں۔ پسا کار بچار۔ ہاں۔ سلام علیک۔ سلام، وشے۔ جوڑے وشے برابرے۔ ٹھیک ٹھاک ہے۔ شکر الحمدللہ۔ ہاں، ناکو دپا سمیتی؟ ہاں، لوگ نشتگ وتر رحمتا۔ تو لوگ نشتگ، ہاں۔ ہاں، چون کنے؟ مردم لوٹگا نی۔ کئی؟ بلے رے۔ ہاں، تو لوگاں برو۔ شریں۔ برو۔ بچار، اے سخت سودا اے۔ آؤ۔ وتی زنڈے سرا ترا را نداں۔ اے رحمتیں، رحمت، رحمتا ردیو کدا نی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ناکو دپش کدین من ترا پٹگاں تو ادا آیاں۔ تو کیری منا پٹگا ئے؟ آؤ پہ کیری پٹگا آیاں، بلے تو بگین ترا چاریں کہ سرے قرضے گوں۔ ہاں، بلے، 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 بلے۔ ہاں، تو قرض زرتا، ہاں؟ ما قرضے آؤ سرے زرتا۔ آؤ۔ ما رئی۔ آؤ۔ قرض کو نیمگا، بلے۔ شوم پدا منا مشکلیں دپا بکپی۔ اے دپا نہ تو کپی، آؤ۔ بلند پسا بچار۔ آؤ۔ دوست بو بزوری، آؤ۔ دوست نہ بو دگہ نیمگی پسے پٹے۔ ہاں۔ شریں؟ شریں۔ تو برو گڑا ما اودا ما رئی چہ نیمگا کہ آؤ، پدا مصیبت ہی بی۔ آؤ، ما وت کائیں گڑا۔ برے کہ پدا منا گتے ذلیل کائیں۔ شر، شر، برے۔ آؤ، ما وت کائیں۔ ناکو رحمت۔ او ناکو رحمت، بیا پاسا آورتا بیا۔ شتئی پاس، ہاں؟ او، اے پاس شریں ماشاءاللہ۔ اے پاس شریں پاسے او ماشاءاللہ۔ ہاں۔ گڑا چچو کوتا وڑے قیمت؟ 35۔ 35 بازیں۔ 35 بازیں تو کم منا انگا بیٹا گوں۔ ما تو ٹائم کو بلے 35 کوتا نو پاس بیٹا گران بچی درم مہنگا ہر چیز مہنگا نو۔ آئی پاس ما چو زانے گران انو پاس نرسی بدے۔ ما اے دگہ دیتا ترا دی۔ آو، ما چمے واسطہ اتکن تئی کرا۔ نو بچہ، نو تئی اوں نبی، منی اوں نبی۔ مستر 20 دئیں، 20۔ 20 چہ گیشتر منا نی تو نو وت بچار نو۔ 20 تو اخر اچے تو یا زر ترا گون؟ زر منا گون آئی ایشاں۔ ترا زر کہ گون آ تو کس اے، اے، اے تئی، اے بزن پسے قیمت نہیں۔ اے پس بزن تئی ما انچو بو۔ شر ناکو شر۔ آو، شر۔ آئی، آئی تو پس۔ گونڈو را دے بل بارتی۔ تو برت نہ کنے، مانی برت نہ کنے، منا نہ مری نہیں۔ من راہ دے نیا، بچلو کا راہ دے۔ گڑا بدے یاو۔ ہاں، شر، آئی بے۔ ناکو رحمت، 20,000 پس تا تو۔ اے، 20,000 آؤ، 20 ایشی، اے پس قیمت نہیں۔ آؤ۔ اے پس بزاں ما اچو بہت تئی لوگ دپا چی آؤ۔ آؤ، پس قیمت متر نہ دا۔ چون ناکو رحمت وشے؟ شکر الحمدللہ وش خیر، تو وشے؟ شکر الحمدللہ وشے۔ چوک پاٹی درو وشے؟ درو وش خیر الحمدللہ، تو وشے شر شر۔ ما اے، ما خیری چو برات چارگا۔ آئی۔ ہاں۔ اے بچہ تر پاس ما یار آیا۔ پس ناکو رحمت ما دا بہا کو ما۔ چی چکا؟ 20,000۔ پوکو 35 پاس 20,000 داتا؟ او ناکو رحمت چون کنے نو؟ زی مردم 35,000 کلدار من دستا داتا من نداتا۔ او نو گپ تے راست زی من ندا بلے ناکو رحمت چون کنے نو؟ ناکو رحمت۔ نہ، بزاں بو انچو برتا۔ ما وتی پسا ندی، پہ 20,000 ما وتی پسا داتو نہ کئی۔ ناکو رحمت۔ انگا ناکو رحمت بی بی چاہ بدے زرا۔ اے چونے منی گوہار، اے پاس ما، اے پاس بزاں ما چو برتا۔ جمیلہ چو مکہ در بزو۔ چر پیرے کئی پنچ پیک کئی، پنچ پیک کئی۔ ما پنچ پیک کئی، من چو پنچ پیک کئی دے۔ ندی پسا۔ شما چو پسا ناما لگ رہے ہیں۔ پسا ندی برو، وتی زر زوری برو۔ برو۔ جمیلہ پہ زر بزو، یا؟ ایشو چوش کو۔ ناکو، نو چو کرے نو؟ ما چے بکن تو ای وڑے اے جنین ترا نہ مرینی نگبت۔ تے کسگے زر کشتن تو ہچ نہ گو۔ شما چو ای جنانی دیما شما چوشے ہوا؟ ناکو ترندے جنین چو ترندے جنین، جنین اوکا ترندے جنین، جنین شاپ چاپی لی، آ دا کپی جنین ترندیا۔ تو دنگا نزانے جنین، جنین ترند ما می وڑا تا دیپا دیما ای۔ منی دیما تے کسگے زر کشت من داتا۔ شما بڈولے وی وڑا وا۔ اے وڑا مکنے جنے دستا چو مدیا شما وتا۔ کو بیا گرک بو۔ نو ہچ گرک بو مرک بو نہ لوٹی۔ من ترا دی شر شر من ترا دی کہ جنے دیما تو چوشے۔ آو، باندا تے اے گود تاب بنگ بیا منی گودام بیچن تو چنان بے بڈا کنے روے لوگا دور دیے تو کنے کارا۔ اے لوگے برو پہ نپادے رو چست کنے۔ گودے بچنے، شما ہمے کار شما ڈولدار ہے۔ جانا۔ اے نہ سوالے پیداک نہ منی جان آبری بکم ٹیلگانی کشی چوپ تئی وڑا۔ آو منی جان۔ جنا ما مرینی۔ جنے اوقات ہمیشہ کہ دیپا دیما کسگے زراں بکشی دا۔ شاباش ترا۔ آو تو منا عزت دا گوں جنا وتیگا۔ آو۔ نوی پاس نہ ہمیشہ جمیل کو شمی وتیگی شو کنے نو۔ جمیل کے وتی بی بی بلے کہ ترا عزت نہیں۔ شما مردین نہ۔ آو۔ شما مردین نہ۔ شر تو نشتگے نو من سران بی ہے تو من عزت دا۔ آو۔ شر واشی، واشی من چو واشی، واشی ابا۔ اوف، جمیل کا رپال بجنے شے مار شما رزوا کو۔ نو ما کجا دیما بوتر ناکو رحمت لوگا برے نو ما۔ چا کہ دپت شو۔ اوف، ما چونو شرمندہ بوتش دیما۔ اف، دمبو گرمیں۔ اے مرداں، مردین، دلا وشی ما مردین۔ کسگے زراں کش دستا دے۔ جنینے نمر ریشن، جنینے کرا ایشاں عزت نہیں۔ رحمت! آ۔ او رمو! بلے بگوش۔ تو گوت نہ چتگا چیا است؟ گوت تابا سب بگر روچا سوتکگا۔ آئی مچنی نی انو۔ شر چہ نہ تو پادا۔ ما پیدا کن چنی۔ گودا بچے۔ چنی۔ من کا جا ششتا۔ این نہ ششتا کان شودنی۔ بزو۔ پیدا۔ بنا سے بجانا شود۔ پیدا کن۔